السلام علیکم، امید کریساں سارے خیر خیریت نال ہوسن، خوش ہوسو۔ اور جیڑھا پاکستانی بھرا ایں ملک کولوں ٻاہر محنت کریندا پئے، سارے کوں میرا سلام۔ جے میرے چینل تے نواں ہے تے میری ویڈیو ݙیہدا پئے، او سبسکرائب، گھنٹی شنٹی جیڑھی چیزاں ٹھوک ݙتیاں ونڄن۔ تے اڄ موسم زبردست ہے، بادل آ چکے ہن تے سموگ ختم ہو چکی ہے۔ تے ہݨ تہاکوں ݙکھلیندوں ویڈیو اڄ دی۔ اے ݙیکھ گھنو، ببری دا پودا ہے تے خوبصورت ہے، خوشبو زبردست ہے ایندی۔ تے حالی پیٹر کل ولا خراب تھی ڳیا تے حالی بݨدا پئے۔ تے اے ݙیکھو بادل آ ڳئے ہن۔ اڄ دکاناں ہی کھلیاں پئن، تقریباً 9 تھی چکے ہن۔ تے اے کلیم رڑیا پئے، سویرے سویرے سم سم کے ولا آن کے سمدن۔ تھکے ترٹے ودن، پتہ نہیں کیا کریندے رہندن۔ اے ناشتہ وغیرہ کر کے دکان تے، جے دکان تے آندے تاں کوئی گاہک ہی نہیں آندا۔ تے ٹک ٹاکر ویندے پئن، ہک درویش ہے تے ہک ڈاگرا۔ اے دھاں دھوں کے ویندے پئن، دکان کھلیسن۔ وعلیکم السلام۔ اے مشہور ہن ساݙے علاقے دے ٹک ٹاکر۔ پیٹر ولا چل ڳئے تے بݨ ڳئے تے اساں ناشتہ کر گھدا سے۔ ہݨ ویندے پئے ہوں کلیم خان دی دکان تے، اتھائیں ٻاہندوں بٹا مریندوں۔ تے اڄ موسم زبردست ہے، بادل، تھوڑی تھوڑی جی بارش آئی ہے، ایویں ݙو چار کݨیاں آئی ہن، بارش تے کائنا۔ اچھا، ہݨ ڄلدوں کلیم خان دی دکان تے۔ پیٹر چل ڳئے تے اساں ویندوں سائیں۔ کلیم حالی ستا پئے۔ گھروں آندے تے اتھاں سم تھیندن۔ اتھائیں ٻاہندوں، بٹا مریندوں تے ٹائم پاس کریندوں۔ ہݨ پڄ ڳئے ہوں مجاہد دی دکان تے، تے گوشت اڄ گھندوں تے اڄ سیخاں بݨیندوں، ٹکا بوٹی۔ الحمدللہ، شکر ہے، ٹکا گوشت بݨ ڳیا ساݙا۔ تے لک ݙیکھو، VIP۔ اے ݙیکھو، زبردست بݨے والا، کھاسوں مزے نال۔ بس تیار تھی ڳئی ہے، تے ہوں ہولے ہولے کھاسوں اساں۔ زبردست بݨے ہن اڄ ٹکا گوشت، مصالحے لائے سے، گاؤں دا دیسی طریقہ ہے، سیخاں کائنی، کاٹھے نال پور کے گوشت کوں کھاسوں اساں۔ ہک کوں ڈکار ݙے چھوڑے سے، بقایا ہک، ݙو، ترے، چار پئیاں، او تھوڑی جیہاں راہندیاں پئیاں تے بھلا ایں کوں ڈکار ݙیندوں اساں۔ تساں ݙیکھو کھڑے ویڈیو، زبردست ہے، دیسی مصالحے وچ مکس ہن، گاؤں دے دیسی مصالحے ہن تے زبردست بݨے پئے، ہوٹلاں کول زیادہ چنڳی لڳدی پئی ہے۔ اے بھوں آئے لاتھے وستی اچ تے چیندے پئن تے اساں ہی کھا پی کے ہݨ ویندے پیوں، بوتل پیندوں۔ او دے دلشاد خان ودے۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ حالی کائے چھوڑ ݙتی میں سگریٹ پیوݨ۔ ہݨ پڄ آئے مولی دی دکان تے، اتھائیں بوتل پیندوں۔ گاؤں کا ساقی بیٹھا ہے۔ آئے، اتھاں ٻاہندوں۔ کوٹلے ڳئے، اتھاں بوتل پیتی سے تے واپسی تے آ ڳئے تاں کھٹڑے تے ریڑھ پیوں، کیونکہ کھا پی کے نیندر ٻہوں آندی ہے۔ تے ہݨ اساں ذرا ریسٹ کریندوں تے تقریباً 3 تھیوݨ والے ہوسن تے تھوڑی دیر بعد ولا ملسوں ولاگ اچ۔ اڄ مسیں تھوڑی تھوڑی دھپ نکتی ودی ہے تے گاؤں دا اکبر ٻیٹھے تے کلیم ٻیٹھن تے اڄ جیڑھا کھادا سے حالی تک غش ہے تے نیندر ہے۔ میچ دا اڄ پتہ کائنی کہیں دا ہے، تقریباً 4 تھیوݨ والے ہن، میچ ݙٹھا کائنی سے۔ اڄ خوبصورت ݙینہہ نظردا پیا ماشاءاللہ۔ اڄ سموگ جیڑھی ہائی او ختم تھی ڳئی ہے، پتہ نہیں سویرے ولا ونڄے، کوئی پتہ کائنی۔ ہݨ آندے پئن، اے ٹک ٹاکر ہن۔ اے ݙیکھو، ہیں ٹپ ڳئن۔ ایندیاں ویڈیو ݙٹھا کرو، ٹک ٹاک تے مزاحیہ ویڈیو ہوندیاں ہن۔ ویندا پئے سارا ݙینہہ ٹک ٹاک بݨیندا رہندے۔ اساں ہی بݨیندے رہندوں، ساݙیاں ݙیکھ گھدے کرو۔ علی خان 6964 تے ٹک ٹاک تے سرچ مرے، علی خان 6964۔ اے ہݨ گاؤں دا نوید دو آئے ٻیٹھوں تے کلیم تاڑی وال بݨویندے پن، فوجی کٹ تے بݨ ڳئی ہے تے ولا حجامت تھیسی، پچھے ولا ویسوں، تقریباً ولا مغرب ہی تھیوݨ والی ہے ہݨ۔ تقریباً مغرب تھی ڳئی ہے تے کبوتر ہی اُڑا چھڑا گھدے نے، بس آخری چوٹھاں ہی نے کبوتراں دی ہکلاں ہن پیاں۔ تے ہݨ تہاݙے ساریاں کولوں اجازت گھندوں، تساں جتھاں رہو خوش رہو، اپݨا خیال رکھا کرو، ݙوجھیاں دا خیال رکھا کرو۔ ہݨ میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔